بسم اللہ الرحمن الرحیم. ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 584 کلو ہرد سرا پروگرام شنگو تالا نیند کلکشان پروگرام امریا منوش میں بیلی مہمان دارو امرا اکبر میاں منی نیکی واہ گدروت سلام شمارا سربات. دعائند کے دائمہ جوڑ وشو دراہو سلامت باتے وتی زند تہا اچ وڑیں غم اچ وڑیں سکی مگنداتے دائمہ گل باتے شات باتے زندے مراداں باتے زندے بہاراں باتے. مردار گجداروں کا مروچی جمعہ ہے بزاں آدی نگے مبارکیں روچین سال 2020 سے ہے دسمبر ماہ مروچی اشت تاریخین اسٹوڈیو تہا گوما تکنیکی کمکار و ہمکاریں میں ہمبلو بیلیو ہمراہ ناصر محبوب بلوچ و امیرنگا ڈیوٹی افیسریں تذکیر احمد نور وحدے کے کارمستر حمید شاکر رمک سو پشم یاترا پروگرام کلکشانہ گنو کی دابو رنگیا اسمبائنگے جوہدہ کنتے و امیرنگا ای پروگرامانی نگرانی کنگائیں ہمیں اسٹیشن ڈائریکٹر حمید شاکر. وشت کنے وتی امبلا وتی بیلیاں وتی بانوکیں گہاراں پروگرام کلکشان تہا امید کشیں کہ شما جوڑ وش دراہو سلامت شمے شپا ایمنی گوستگ نوکیں زندگی تہا پترتگے داخل بتگے گو نوکیں واہگاں گو نوکیں جذبگاں گو نوکیں لیکہاں گو نوکیں چمانی دستگیں واب دلانی داشتگیں ارادہ گو مرادانی ہمراہیا دعائیں چمدام وڑا مروچی ہم پاکی آوندے درگاہ کہ اللہ پاک میں گوش میں جذبگاں جوزگاں و مارگاں و عشتاں میں چمانی دستگی واب دلانی داشتگی مرادہ میں جہدانی مز بروردہ مارا بدن تو سر بگن تامین ثم آمین. مردار گجدارو کام بنداتا دود پدا وشین صوتی نور خان بزنجوے وشین توارا ماوشما گوجداری پدا میں گوشما گا پتران بند کجام یک نزدیک ورے گلیں گوجدارو کی مارا ای وحدہ گوجدار گئیں کلہو پیغامی راہی کنک بلوٹی تا حلما آ دیمداد کان گوڑا آئیے جذبگاں آئیے مارشتاں حلما کلہو پیغام دروشما پروگرام کلکشان براہو جلوہ جوڑ کنا بنداتا وشتوارین صوتی نور خان بزنجوے وشین توارا مارشما گوجداری. مہاپری لال ترا نازینا مہاپری لال ترا نازینا جی شکر گال ترا نازینا جی شکر گال ترا نازینا او مہاپری لال ترا نازینا. منگ مارنگے سروزی نیادا منگ مارنگے سروزی نیادا بہتے استال ترا نازینا بہتے استال ترا نازینا جی شکر گال ترا نازینا جی شکر گال ترا نازینا او مہاپری لال ترا نازینا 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 مہاپری لال ترا
ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 584 کلو ہرز سرا پروگرام شنگو تالان کلکشان پروگرام شما کسانے ٹرانسمیٹر ای وحدہ مارا گوشدار گئے میں توار تربت ہندو دمگا نزدیکی نہ روتیں بلے دور دراجیں دمک کے استاں میں گوشداروں کے استاں واحد سرا گوما نزدیکی کنا وہ جستی ہمیں یقینی کہ شمع مزن ٹرانسمیٹر کدی پچ بھی وہ کدی شمع شاہدیں شرکن توار میں گوشاں کپنتے او ما وداری گی شمع پروگرامانی شمع جارچینانی شرکنی گپترانانی شمع وشیں سازو زی ملانی او رند پرندے جست جواب پد ما یقیناً آہنا ہم یقین تسلح دیاں کہ زوتا میں توار شمع گوشاں کپی زوتاں شما مارا عشقنے زوتاں شما وتی ریڈیو پاکستان تربتے دوستی گیں پروگرامہ وتی گوشانی تہا جذب کنے بلے بازیں وداری پد مروچی ہم منی دسمبر ماہ اولی پروگرامیں او ادے سربوگ پد ہمیں معلوم داری منا سربت کہ ہنگتا کسانے ٹرانسمیٹر سرا میں پروگرام بوگا ہاں امید ہمیشہ کہ زوتاں چا زوت مزنے ٹرانسمیٹرا اما تعلق داریں واقدار کے استاں آئیے آن کنگے آئیے پچ کنگے جوہدا کنا وہ اما گوشداروں کے بیتاہیریں دلیا میں گوشدارگا مارا گوشدارگ لوٹا گوڑا ہمارا گوشداشت بے کنا چونہا یک سالانی سال کے یک چیزی گو مردمہ بندوق بھی سالانی سال گو یک چیزیا مردم کے ہم گرنچ بھی او نیام جیا درمیانہ وادی کی اما چیزا چی مردم کی سر بکپی اما چیز مردمارا مرسید گڑا حلما بی تاہیر بیتے او ما گوشداروں کا نہیں ہم لک 100,000 وار منت واراں چاوتی پروگرام میں اوالہا اور ریڈیو پاکستان تربتے یا کسانے آرٹسٹو کارندہ ہی جہتا کہ ای آہانی مہراں ای آہانی دوستیاں ای آہانی محبتیں کہ بے تاہیریں دلیا مارا یاد کنا بے تاہیریں دلیا پروگرامانی وداریگاں او مارا گوشداراں او بازیں گلی گوشداروں ہمیں ہم گشید کہ کلاہی کہ شما او تو منی منا گشند او واجہ قدیر واحد صاحب کیا وتی پروگرامہ گیشتر وتی پرسنل یوٹیوب چینل ہیر کاں گڑا شمع پروگرامہ ما کلاہی گوشداریں چاریں گندیں امید اللہ طاہر سربت بلے گیشتریں شمع اما پروگرام میں کنوں کے مردم کے ہستاں آرٹسٹ کے ہستاں کارندہ کے ہستاں چونکہ آہنا یوٹیوب چینل یا وہ نیستیں یا وتی پروگرامہ ایر نکنا گڑا ما سکا بے تاہیر بھی اما مردمانی یہ گوشدارگا اما مردمانی یہ شرکنی گپو شوقیں صوت کے یا شنگو تالان کنا بے تاہرین دلیا ما آہانی ودارگ بھی یقیناً گلیں گوشداروں کا امیرنگا میں ہم دلی واہگیں کہ میں توار شمارا سر بھی او میں گو شما ای گوانکی موجانی تہے نیات کے استیں آدھا امروز استیں برجم بھی یقیناً ارکس وتی کچا وتی کساسا جوہد کا و امیرنگا میں ریڈیو کارندہ کے استاں اما مزنے اما واقدار کے استاں آہنی جوہد ہمیشن کہ مزنے ٹرانسمیٹر زوتاں چا زوت پچکنک بھی دانکہ شمع اما گلیں گوشداروں کنی واہگ استیں واہشت استیں آیارا سرجم کنک بھی و میگ شمع ای امرا داری امیرنگا دائی دنیا استیں میگ شمع ای امرا داری امیرنگا بوت بکا او گلیں گوشداروں کا ایم گشک لوٹا کہ آہاں منی پروگرامہ نہ ایو کا بلکہ ریڈیو پاکستان تربتے مدنی ٹرانسمیٹر شنگ بو کی کلیں پروگرام کے اسنا آہاں نگو بیتاہیریں دلیا دوست داراں گوش داراں کلہو پیغام راہی کنا گیشترین پروگرامان ٹیلی فون کال کے اوار بھی ٹیلی فون کنا صوت فرماش کنا میسیج کلہ رائی کنا یقیناً ای شمع اما گرام بہائیں مہراں کہ ای مہرانہ ایچ قیمت نہیں ما شمع مہرانی یقیناً وامداریں او ہنچیں وامداریں کہ ای وام اجبر ادا بوت نکنا شمع مہرانہ صد سلام میں جوہد برجاہاں میں جوہد اما وحدہ افسری سرباں کہ شمع دل بڈی گوما ہوار بھی وشی صوتی ما شما گوشداریں وشتواریں شرکن گپتاریں عبداللہ ثنائے وشی توار
रेडियो पाकिस्तान तुरबत तवार मीडियम वे 584 किलो हर्ज सरा प्रोग्राम शिंगो तालानिंद कल कशान मर्दारे गुजारो कम बाज़ी वाहदा मर्दमारा गुजारा कने कपित बा पमियात्रा बलूच गुशांत के दिलकश नबा जवानी कार वादे के दिलकश नबा जवानी कार गुरा बाज़ी वाहदा मर्दमारा गुजारा हम कनक लूटी वो चुनाहा बतौर इंसान मर्दमारा ज़हनी सूरता भी तैयार बुअग लूटित के ज़िंदगी तहा जावर हाल यकपेमा बुत न कना ज़िंदगी तहा आलात यकवड़ा बुत न कना ज़िंदगी तहा मौसम यकवड़ा वतारा दाश्त न कना ओ अमीरंगा ज़िंदगी तहा एक चीज़ पा दायमी नहीं वादे के ज़िंदगी तहा हर चीज़ मट्टो बदल भी वादी के ज़िंदगी तहा हर चीज़ के चेंजे बलें वादी के जिंदमान तहा हर चीज़ चो मौसम रंगा वती रंगा द्रोशमा मट्टाइत गुड़ा मर्दमारा बाज़ें वाहदा गोम बदल बू की ओ बदलियो सदलियो मट्टो सदल बू के अमा जावर हालांगो वतारा अमदब कनग हम लूटी और मंदूर बिस्मिल शहरी ज़ुबान आई गप्पा चूँ जा शिरकने लफ्जांगो के पृष्ठगी गाला मनी गोजदार साहडेन बातना पृष्ठगी गाला मनी गोजदार साहडेन बातना उपत्तई वास्ता अता शादी बियारा चकुजा पृष्ठगी गाला मनी गोजदार साहडेन बातना उपत्तई वास्ता अता शादी बियारा चकुजा ओ नेवती जिंदे हयाला है न दुनिया ए गमा नेवती जिंदे हयालाए न दुनियाए गमा तो परे आला कुता मंजूर परचिया वता और कुजा लूटित के बिस्मिल मादमी बालात कनी मन दिला हंगता दिगिशेरी भले अगा मानाए साबा बुजूरे ता ग्वमी के सहा हम ग्रिंच बीते बाजी वाहना मर्द में दस्त नारसीत हम गुड़ मर्द मारा गुजारा कने कभी पमियात्रा ये गोश्त के ये पृष्ठगी गाला मनी गोईदार और साहडेन बात है ना वो पतई वास्ता आता शादी बयारा चकुजा नू गुजारा कनगी कसाने ट्रांसमीटर सारा तावा दी के में मजनी ट्रांसमीटर आन बीबी भले नू तोरी नगी गप यकीनन इशिन के कसानी ट्रांसमीटर दूरी अंदो दमगा अमा गोजदारोक में निश्तगा आहानी गुशा नकपी नू बसूरते लाचारी कुजाम यक जा गया कि इंटरनेट आसरती अस्त गुड़ा अलनवा मनी दिला मनी प्रोग्राम मा यूट्यूब इरकना ओ वाजे कदीर वाहिद साहब हमती प्रोग्रामा यूट्यूब इरका अगा आरबी बलोच प्रोग्राम कनगाए हम आइया हम चैनल अस्ती हम होती ये प्रोग्रामा मनी दिला यूट्यूब हिरका बाजी प्रोग्राम आइया में चार तक गुजदश्ता कदीर वाहिद साहब गिश्तनी प्रोग्राम मारवा चारा यूट्यूब गोजदारा नु इशिंत गप इशिंत के गुजारा पदा हम कनक खपित ई दो से प्रोग्राम यकीनन निशा मर्द में पूरा नबी अमारंगा के मर्द में लूटित आरंगा मर्द में सर नबा भले पदा हम ई अमा गुजारा कनगी ओ गुजारा में जोहद अमीशिन कुल्ली कारिंदहानी के गुजारा हद्दा बेगुजा ओ मजनी ट्रांसमीटर आन विविध ओ शुमा मारा गोश बेदारे ओ अमीरंगा वती मेहरा दाइम पमा आम ग्रेंच बिकने वशी सौती माशमा गोशदारें सक्कें शिरकने तवारे सक्कें वशें तर्जे सक्कें वशें आवाज़ी वो शिरकने आवाज़िए गुशिंदहीं आलम शमा पज्जे कारे नाम नगिरा माशमा गोशदारे
तई रंग सूरत चुहूरे वड़ाएं तई नीमचम में चारक नु पम्मा बबाएं शिरकने तवार वाजा लाल बख्श दाऊदिए वशें अंदाज शुमा दिलगोश कोत उम्मीद कशें कि शुमारा दोस्त बुत कने टहलो नाजा तो हर रोज ज्यादा गुशेयंग अता के रईस बेवफाएं उम्मीद कशां कि शुमारा दोस्त बुत लाल बख्श दाऊदी शाही तुम पे निंदोकें ओ अमेरंगा इचरंगे तारुपिए इचरंगे पजारिए मोहताज नहीं ए चा बुनो असला गो लफ्जा का गु जुबाना गु गुशिंदहिए साजो जेमले पेड़ा बंदोकें वा ये बाजें सौत पेरबंद रेडियो पाकिस्तान तुरबता बिंदाती रंग द्रुशमा इदा रिकॉर्ड हम कुतगा व बाजें कल्ला नहीं शाहरानी सौत पेरबंद लालबश्क दाऊदिए शिरकनी थवारा बलूची साजो जेमले बलूची म्यूजिके राज दफ्तर बहरा बलूची राज दफ्तर मीरा सुमड्डी जोड़ बुतगा के यहानी तहा कोहने शाहिर नोकी शाहिर कल्लाना शाहरानी सौतो पिरबंद अवारा ये हम बुगशा के लाल बख्श दाऊदी सक्के मेहरवाने इंसाने सक्के तचके इंसाने वामिरंगा यक शौकें वश्तवारें गुशिंदई अमराइया यक शौकें लफ्जानी शाहिर मस्ती और लाल बख्श दाऊदी हम बाजें सौत पिरबंदी बलूची ज़ईरों के बादशाह सब्जल सामगी व दूहमी सीमी गुशिंदा हम गुश्तगा और लाल बख्श दाऊदिया वती जिंदे बाजें सौतो पिरबंदी हम वत गुश्ता आइए बाजें सौत पिरबंद सकबाज मशहूरा सकबाज नामदारा वाया वती बाजें सौतो पिरबंद वत हम गुश्तगा केशन सरा मा देमतरा गप्पो त्रान ने गुशमा कने चूँकि मस्ती लीडा सारबाना ये सोत आइए जिंदा हम गुश्ता ओ पदा बलूचिए शौकीन गुशिंदा आइए बद शाहजान दाऊदी वश्तवारें आरिफ बलूचा हम वायरा नोकी गुना पिए गुना दीमा हार तक मस्ते लीडा सारबाना यकरंदे गिंदो निंद भूत गु वाजहा अरवाहदा में गिंदो निंद भी यक्की मीतगे यक्की बाजार मर्दमा आइए मेहरा अरवाहदा मा पायदक जूरी आइए मेहर आइए राशूनी अरवाहदा गुमा गूनंत अमग्रिंच बाता दा जिंदगी मा हमग्रिंच बाता मिरंगा मेहरानी ता चरंगी कमी मियाहत ता आइए गुशक अमिशत के ई सौत अमा वाहदा के मदर मुल्क बुतगा दबैया कार रोजगारा ई सौत हमूदा मा पेरवस्ता ओ ई मी प्रोग्राम ओ ई तर्ज हम मन वतदाता ओ ई सौत हम मनी जिंदे पेरवस्तगी ई सौती के ई सौता सकबाज नाम दर आवर्त ओ पदा ई सौत वाहदी के शाहजान दाऊदिया ये बच्चो आरिफ बलूचा नोकी गुना पिए नोकिन रोशमिया दीमा दीमा हार्थ गुड़ा बलूचिए गोजदारों के अस्तां साजो जीमले आहा सकबाज ई सोतारा पसंद को मरदारें गुजदारों का गुलें गुजदारों का नी मेहर गुलें गुजदारों का नी मैसेज अतकगा अरवाहदा मारा गोजदारा ओ मारा दोस्तदारा यक यक गप्पे शुमारा बुगशा के लोटे तगत अमीश के मर्ची मनी प्रोग्राम बायद अमिशिंद के मन वती प्रोग्राम बाबता कम अज़ कम गुलिंग गुजदारों का ना हाल व हलमा बिदातें के मर्ची मनी प्रोग्राम में आल चों बिदातें आल ए वड़ा बिदातें कि मैं एक पार्मेटी राहबंदी बुता गुड़मावती स्टेटसा कसानी चीज़ी जितक के प्रोग्राम बनते परचे के गिश्तरी अंद दमगानी गुजदारों का मैसेज कनक बुलूटा मारा गुजदारा मैं यूट्यूब चैनल आको लहो पैगाम रादात बिकना भले चीवशंत के बाजें कूताई बाजें कार गीशे सबबा वो बाज़ें चीज़ मर्द में गुमा न बनते वो मर्ची अमा गुजदारों को मारा गुजदार का इंशाल्लाह मैं जोहत कना कि मर्ची स्टेटस बिजना दां के गुलिंग गुजदारों का गाँ जिंदग बुता गिंदग बुता बांधत की प्रोग्राम आवती मेहरा गोमा आमग्रेंच कोत बिकना गुलिंग गुजदारों का नी कुला हो पैगाम आतकगा आहाना हवार गेजा 5-10 मिनट मेगवरा पश्त कब तक माँ चारगा साजा दर बिगीजा माँ के में चीगुशंती अमा सास के में माँ मैसेजानी नियामा कुलह पैगामनी नियामा चलाइन तक अमा साजा दरगीजा शोहास कना दां के कुलह पैगामनी वानक गुलिंग गुजदारों का वश्तिर बिलगी साज दरद का माँ नुकांश में कुलह पैगामनी
بعضیں گلی گجداروں کا نی کلہو پیغام مارا ہفتگاں نزدیکی گلی گجداروں کا نی کلہو پیغام او امیرنگا گلی دوری گلی گجداروں کے ہم کلہو پیغامی اے مارا سربتک یہ شمار بوشن کے بعضیں گلی گجداروں کا نی مہر گوما مچو زیادہ ہاں توری آزال بولی گجداروں بیوا کے مردی آدمی گجداروں بیوا آہان میں پروگرامانی گیشتری تاریخ ہم ڈیٹ کے ہستا کہ میں پروگرام کپاں آہان ہمیشہ نہ یاد کنا یقیناً ای مہرے اما اسٹیجی اما مہرے توقی کہ ای رنگی مہرانی مردم دائما وامدار بھی کلہ پیغامی مارا رائکتا سنگینی گوہار صدگنج دشتیہ صدگنج دشتی ورہ ودا میں توار سربوگ نہیں بلے آئیے ہمارا کلہ پیغام رائکتا یہ مہرانہ سلام پیش کرنا وشی السلام علیکم آدینگو جمعہ مبارک روز شمارا مراد باد دیمترہ گشید کے اللہ پاک گما آمید دعائیں کہ اللہ پاک مارا شمارا شریں گندوک شریں فکر جنوک و شریں گوشداروں کا نیتوکا ہوار بکا پرچہ کہ اشی تہا گہترین وحدی کے منفی و نگیٹیو سوچے مردم بعضیں جیڑا و جنجالانی آماج خود کنا آوشی جمعہ ہے آدی نگے مبارکی روچے درگتا دعائیں اللہ پاک کے دربارہ کہ اللہ پاک مارا شمارا جان سلامتی بداؤں جوانی انسانانی تا شمار بکا آمین سم آمین سنگینی گوہار تی امرہ یا کلی اما بان کو گوہار مارا گوشدارگاں واجم رات گوشدارگاں کلانی واسطہ یکرندی پدا آمین گوشاں دائم سلامت باتیں سنگینی گوہار ستگنج دشتی دورا نشتگے میں توار طرح سرنبی گفتگن تو یوٹیوب ہمارا گوشدارے سلامت باتیں گل باتیں زندے مراداں زندے بہاراں باتیں زیبا باتیں کردانی دنیا کلہو پیغام مارا راہی کنتے میں دوستی گوشداروں چتا تربتا عزیز ڈولی گوشی پروگرام ما گوشدارکاں سرحال باز وشیں گوشی سلام بدے عبدالباقی جاپانا مستری سرورہ او امیرنگا جنید شاہیتون کیا گوشی سلام بدے وندگا بازیں گوشداروں کا سلام دیا گئے گوشی کے سبزل سامگی صوتی علمہ پیر بکن جوہد کنا واحد برسیت گڑا علمہ عزیز ڈولی تئی واہگا سرجم کنا سلامت بات ہے میر بخشاک دوزدارہ گوشدارگے کلہ پیغام راہی کنگے مارا کلہ پیغام راہی کا عبد الرازق حزیز چا ملائی بازارہ عبد الرازق عزیز تی مہران رائی کنگے ہم منت وارہ مارا گوشدارگے کسانی ٹرانسمیٹر گوشی پروگرام کلکشان زیبائی ما گوشدارگاں سلامت باتیں شم مہر دائم سلامت باتا گل باتیں شاد باتیں زندے مراداں زندے بہاراں باتیں دائم گل باتیں زیبا باتیں کردانی دنیا دراجبورنی کلہو پیغامی میں دائمی گوشداروں سنگینی گوہار شمع مسکین مارا راہی کا گشید کے دعائیں کے اللہ شمارا ہم گاما صوبین بکا آمین سم آمین گشی یک دراج بریں مدتی پد یک بری پدا وتی پلیں دیوانہ بار زورگاہاں چونہا من در ملکا چی بری بری گوشما امنیاد گتگاں بلے مرچی باز دیرہ پد بیزام 5 ماہ و 19 روچا پد گلنگ گوشداروں کا پمی آترا من شمارا گوشت کے میں گیشتری گلنگ گوشداروں کا نی مہر گونتی زبانہ گونتی لفظہ کا گونتی ریڈیو و گونتی پروگرامہ مچو بازیں کہ میں پروگرامانی ڈیٹا ہم ریاد کنا اور شمانو ای یک امچینہ بچارے کہ یک قسمی یک اندازہ اسٹیمیٹ کہ بانکن گوہار گشگائیں میں شمع مسکین کے مرچی ڈرائنگ ہوتی اما ڈیٹ تاریخ یاد کتگاں کہ 5 ماہ و 19 روچا پد من شمع پروگرامہ پدا گون شما دیں پدیں بزن گو ریڈیو سرا ما شمارا امنیاداں گوشدارگاں دیم طرح گوشید کے امیتیں وتی دیوانے بلکہ نہ تہا یک نہ یک کنڈیا منا جاگا دات طرح سرجمہ دیوانہ جاگا ہیں سنگینی گوہار دیم طرح گوشید کے دوہمی گپ بعض افسوس بود کے نومبر ماہ مراگش تو یوٹیوبہ ایر نکتگاں بالکل ای گلگ شمع راستیں بازیں نگیگیاں سببہ نومبر ماہ پروگرام بالکل ما یوٹیوب چینل ہوتی ایر کت نکتگاں او بازیں گلیں گوشداروں کنی گلگاں مستیں گلگ سرو چمانی بل جوہد کنے کہ ای ماہ پروگرامہ علمہ ایر بکنے داک شمع گلگ علاس بود بکنتے گوشید کے منی دل وش بودگاں کہ من اگاں دوراں بلے شمع جوہد نزدیکاں بلے دل ارمان نیم راہا عشقند بوتا گوشی خیر بلوچاں گشتہ بیتگیں کارے کس مجنت جاکا انچو کے روگن ریت کگاں آکاں دیم ترنشتکند کے راس گوشی تو وجہ ماں ہمو کو گوکے روتیں سندہ نہوشتی چونکنی اوپر نرو
بلے چی مزنی شنکاری چی کسانی شنکاری میں دلے گوشید روحا برابرہ دل مزن بی بی او دوائند کے شما دائم سلامت باتے بالکل مزنی شنکاری بی بی کی کسانی شنکاری برابری بلے بالکل افسوس جیڑگی ابر ہمیشہ کہ اما گوجداروں کی دوری اندو دم کا نشتگا ہمارا گوجداشت نکنا یقیناً ما جوہد ہمیشہ میں ریڈیو کارندہانی مزن واقعی افیسرانی واقدارانی کہ مزنی ٹرانسمیٹر پچکنک بیتے سنگینی گوہار شما مسکین دراج بریں کلہو پیغام رائی کنک پروگرام دوزدار گوجدار کے تی لک لک 7,000 وار منت وارا امید کشیں کہ امیرنگا وتی مہرا امیرنگا وتی دوستیا گوما برجا دار دائم سلامت باتیں دائم گل باتیں شاد باتیں زندے مراداں زندے بہارام باتیں میں عزیز ڈولیے پرماش پدا ناکو سبزل سامگی ناکو سبزل سامگی بلوچی زیروں کے بادشاہ گشک بیتے ناکو سبزل سامگی وشن صوتی عزیز ڈولیے نامہ ندریں کہ آیا پرماش کتک ناکو سبزل سامگی وشن توارا اوشید کے من صوتی گوش بدارائن یہ صوتی شاعر وجہ ابراہیم عابد بے وفا کوہ سورگی پیشاں یہ صوت وجہ ابراہیم عابد نوشتہ کتگی پیربندی ناکو سبزل سامگی وشن توارا عزیز ڈولی نادری تئی نامہ اما بانکوں گوہارانی نامہ اما واجہ براتانی نامہ کہ مارا کلہو پیغام راہی کتا یا مارا گوجدار گاہاں یا مارا یوٹیوب چینل دوزداران تو گوجدارا ما اما کلیں گوجداروں کانی نامہ نادری دیرام وداری نکنا گوجداری وشتواری زیرو کے بادشاہ ناکو سبزل سامگی وشن مطلبہ کشیتے چتو بیزارے بے وفا کوئے کوئے سورگی پیشے شرری جنگل جور پل گندگا شرری چارے جانا دوں وفادارے جنگل جور پل گندگا شرری کب جانے چارے کو چلا دارے ہر کائی جوراں با آبے
ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 584 کلو ہرز سرا پروگرام شنگو تالان انتی کلکشان پروگرام امرائیہ منوش میں بیلی مہما دارو ہمرا اکبر میاں پروگرام کلکشان وتی گڈی سیمسرا سربوگائیں شما مارا گوشداشت نزدیکی گلیں گوشدارو کانی دوری گلیں گوشدارو کانی کلاہو پیغام ارچی کے مارا دست کپ مارا ونتا ہوار گیت کا میں دل سک باز وشبود کے گلیں گوشداروک مارا کسانی ٹرانسمیٹرا ہم گوشدارا مارا دوستدارا ما آنی لک لک منت وارا مہر بخشاک دوستدارا گوشدارگے مردار گوشدارو کان لوٹا نو اچما موہو مہلت چباندتگی پروگرام کلکشانہ باندتگی پروگرام میں کلکشانے میں ٹاپک چیبی علامہ جوہت کنا کے اسٹیٹسا وتی بجنانی داں کے اما دوری گلی گوشدارو کے استا ہم سیو سرپد بود بکنا اگا باہر زورک بلوٹاں باہر زورت بکنا منا بدیے مو اللہ گنجی رحمتانی باہوٹ باتیں وتی باز خیالہ بدارے گل باتیں شات باتیں زندے مراداں زندے بہاراں بات طوفانے دلا میں پاک پتا کاشتا کلید گئے کاشتا کلید گئے آباد پتا تیرا چیا تیرا من کدی پاچوشے ظلمان ترسا من کدی نی من کدی منہ سے ناچو کہ ابن ذات خدا منہ سے ناچو کہ ابن ذات خدا کاشتا کلید گئے آباد خدا تیرا تیا تیرا روچانی ماں کگے گوما تو شادی نیات خدا کگے گوما تو شادی نیات خدا کاشتا کلید گئے آباد خدا تیرا تیا تیرا بس بیکانتی واہو پریا تانزی بس بیکانتی واہو پریا تانزی واہو پریا تانزی تے وگی دنیا شما باپا